السلام علیکم میݙے دوستو، بھراؤ، سنگتیو تے مترو، کیا حال ہن؟ سارے ٹھیک وے؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا سنگت، اڄ میں تہاکوں ہک دیسی ٹوݨا ݙسݨ لڳا۔ کیا ہی بات ہے ٹوݨے دی، جیڑھا میں ݙسݨ لڳا، تساں سارے میݙی ویڈیو اینڈ تک ݙیکھسو تاں سواد آسی تے مزہ آسی۔ انشاءاللہ تہاکوں ایندے توں فائدہ وی تھیسی۔ سنگت، دعا کرنا جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے، تساں سارے آباد رہو تے شاد رہو۔ سنگت، لوگ جیڑھے گھر رہ رہ کے ڈھڈ موٹا تھی ویندا ہے، موٹاپا تھی ویندا ہے، حرام چربی چمبڑ ویندی ہے، آ ویندی ہے، یا بندہ موٹاپے دی وجہ توں تنگ تھی ویندا ہے، وزن زیادہ تھی ڳئے، بندہ تنگ ہے وزن دی وجہ توں، بھئی چاہندے وزن گھٹ ونڄے، انہاں واسطے بہترین ٹوݨا گھن کے آیاں۔ تے او سارے میرا چینل ݙیکھسو، سبسکرائب کرسو۔ سنگت، میں تہاکوں اپݨا پیٹ چیک کراواں پہلے۔ اے ݙیہدے پئے وے سنگت، اے چربی چمبڑ ڳئی ہے، اے ساری چربی ہے۔ اے میں تہاکوں ݙکھایا ایں واسطے سنگت جو ٹوٹل جیڑھا اڄ نسخہ میں پیش کرݨ لڳا، ٹوٹل 100 روپے دا خرچہ۔ اے میں او پڑی گھن آیا، ٹھیک ہے سنگت، 100 روپے دا تساں اے گھنݨا ہے، زیادہ نہیں گھنݨا، 100 روپے دا۔ 100 روپے دا تساں استعمال کرسو انشاءاللہ، بشرط زندگی استعمال کرݨ توں پہلے، 5 ݙینہہ پہلے تساں اپݨا جیڑھے استعمال کرݨ لڳسو، اوں ویلے اپݨا وزن کر گھنسو۔ ولا تساں اے استعمال کرݨ توں ہک ہفتہ بعد اپݨا وزن کریسو، تہاکوں انشاءاللہ وزن دا پتہ لڳسی بھئی وزن گھٹ تھئے۔ آکھسو انشاءاللہ کہیں بندے کوئی شے ݙسی ہے فائدے دی۔ سنگت، ساݙی زبان وچ ایکوں سݙیندن تخم بلنگا۔ اے سارے ڄاݨدے ہوسو، اے پنساری کول مل ویندے، اے عام جئی شے ہے۔ تے کریانے والے دکاناں تے وی ہوندا ہے۔ سنگت، اے کرݨا ایندا استعمال، اے ہے طریقہ کار۔ ہک گھنݨی وے چاہ آلی چمچی۔ اے چمچ تخم بلنگے دی پوری استعمال نہیں کرݨی۔ ہک گھنسو نال گلاس، ٹھیک ہے سنگت۔ اے تساں چاہ آلی، اے ݙیہدے پئے ادھی چمچی، اے چیک کرو، اے ادھی چمچی چاہ آلی تساں شام دے ٹائم تقریباً 7، 8 وڄے پاݨی چ پسا کے کھڑا ݙیسو، فجر نال اٹھی کے نرہنے ہاں منہ اے تساں پیسو، ٹھیک ہے۔ اے ذرا پھنڈ ویندے گلاس وچ، گلاس بھرا بھرا تھی ویسی تہاݙا، ٹھیک ہے سنگت۔ تاں اے تساں پی ویسو تخم بلنگا ادھی چمچی، تقریباً ہفتے بعد تہاکوں ایندا رزلٹ آوݨا شروع تھی ویسی۔ اے جیڑھی چربی ہے، اے ختم تھیوݨی شروع تھی ویسی، انشاءاللہ تہاݙا وزن ہی نال نال گھٹ تھیوݨا شروع تھی ویسی۔ جیڑھے بندے ٹردن ساہ چڑھ ویندا ہے، ٹر نہیں سڳدے، میں وی نہ ٹر سڳدا، ساہ چڑھ ویندا ہے۔ تے اے میں آپ نسخہ استعمال کریندا پیاں۔ ایہو توں میں کہ چلو میں اپݨے سارے دوستاں بھراواں کوں آگاہ کراں۔ میݙا الحمدللہ ماشاءاللہ وزن گھٹا ہے۔ میں کہ سارے دوستاں بھراواں کوں آگاہ کراں بھئی اے نسخہ استعمال کرو۔ ڈاکٹراں کول، انہاں وݙے وݙے پروفیسراں کول بھڄݨ دی کوئی ضرورت نہیں۔ اے میں تہاکوں فری نسخہ ݙسیا صرف 100 روپے دے وچ۔ کہیں دکان تے لڳے ونڄو، اتھوں 100 روپے دا تخم بلنگا گھنو، اے گھن کے تے تساں استعمال کرو۔ اگر 100 روپے دا نہیں گھندے تاں شروع چوں 20 روپے دا گھنو چا۔ 20 روپے دا گھن کے استعمال کرو، تہاکوں وزن دا آپے پتہ لڳ ویسی، بعد وچ ولا ٻیا گھن گھنائے۔ سنگت، 200 ݙینہہ توں زیادہ استعمال نہیں وے کرݨا۔ اے گرمیاں آندیاں پئین، گرمیاں واسطے وی ٻہوں فائدہ مند ہے، تساں آپ بہتر ڄاݨدے ہو۔ گرمیاں دی آمد ہی آمد ہے، فی الحال ݙینہہ کوں تھوڑی دھپ نکل تے چنڳی لڳدی ہے دھپ ماشاءاللہ۔ تے سنگت استعمال کریسو، انشاءاللہ خوش تھیسو میݙے نسخے تے۔ اچھا سنگت، تساں سارے میرا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو۔ انشاءاللہ سارے تساں میکوں اپݨے دعاواں یاد رکھو۔ انشاءاللہ میں تہاکوں ٻہوں ہی فائدے دار شے اڳاں ݙسیساں، جیندے وچ تہاݙا ہی فائدہ ہوسی، ساری عوام دا فائدہ ہوسی۔ میں ساراں کوں چنڳے چنڳے نسخے آݨ کے ݙسیساں بھئی کے شے استعمال کرو تے اوندا کیا فائدہ ہے تے کے شے استعمال کرو اوندا کیا فائدہ ہے۔ ہݨ کل میں تہاکوں پاݨی دا نسخہ ݙسݨ لڳا بھئی پاݨی دا کیا کیا فائدہ ہے۔ اساں تاں پاݨی پی چھوڑیندے بھئی پاݨی تسے ودے ہیں، پاݨی ݙیو، پاݨی ݙیو، ہائے ہائے ہائے، دھوم مچائی ودے ہوندے ہیں پاݨی واسطے۔ اڳوں گرمیاں آوݨ والیاں ہن، اوں توں ہٹ کے میں تہاکوں پاݨی دا ٻیا فائدہ ݙسیساں۔ اوندا پاݨی دا کتنا وݙا فائدہ ہے۔ تے اساں ہݨ پاݨی استعمال بے غوری نال کریندے ہیں، پی چھوڑیندے ہیں، تریہہ واسطے اساں پیندے ہیں، فائدے واسطے نہیں، تریہہ واسطے اساں پیندے ہیں۔ انشاءاللہ اڳاں تساں لوگ جیڑھا میں نسخہ ݙسیساں، تساں پاݨی فائدے واسطے پیوݨا شروع کر ݙیسو۔ بقایا سنگت، والسلام، سارے اپݨیاں دعاواں یاد رکھائے، میݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو تے زیادہ توں زیادہ سپورٹ کرو۔